درود بینندگان عزیز، شما برنامه اخباری آزادی را تماشا دارید. شلای گلخوجه هستم همراهتان. امروز 13 اکتبر سر این موضوع صحبت می‌کنیم. امامعلی رحمان در فرانسه این دفعه نیز مخالفان حکومت تاجیکستان ضمن سفر پرزیدنت در کشورهای گوناگون اروپا با نشان اعتراض صدا بلند کردند. ولی پدر یوسف رجبزاده 6 عضو یک خانواده در نویه مسجد 3 سال است که نمیتوانند در تقسیم زمینی کشاورزی به مراسو برسند. 13,000 جبران در اولی کرد اما نوعی که خوابت و دیگر موندگیش و جبران هیچ نکرد. باستانشناسان تا هنوز درباره سین و سال مجسمه های پیدا شده در خوالنگ به یک خلاصه نآمدند. قبطه خاک اولو تا اسبابای یا شد استقامتگوی آدم جمعی ابتدایی یا شد. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان پس از دیدار و گفت و شنیدها در بروسل سفر اروپایی‌اش را امروز در فرانسه ادامه می‌دهد. این در حالی است که نمایندگان مخالفین تاجیک در بعضی از شهرهای اروپایی به ضد سفر او گردهمایی کردند. قرار است امامعلی رحمان با ایمانوئل ماکرون پرزیدنت فرانسه دیدار داشته باشد. موضوع کلیدی که انتظار می‌رود رهبری دو کشور مطرح کنند وضع کنونی افغانستان است. همکارم مومین احمدی این موضوع را پیگیری کرده است. مومین سلام. خب کدام موقع و نظر در مورد افغانستان، تاجیکستان و فرانسه را با هم می‌پیوندند؟ شهلا، تاجیکستان و فرانسه از کشورهایی هستند که به ضد اعتراف حکومت طالبان در افغانستان صدا بلند کردند. دقیق نیست که دیدار رحمان و ماکرون چی برنامه‌ها در مورد افغانستان در این دیدار بررسی خواهند شد، ولی این معلوم است که دو کشور تقریبا نظر همسان در مورد حکومت طالبان دارند. تاجیکستان بارها اعلام کرد که حکومت طالبان را در شکلی که هست اعتراف نخواهد کرد. مقامات فرانسه نیز عین چنین اظهارات دادند. تاجیکستان از جبهه مقاومت با رهبری احمد مسعود که در قبال طالبان حالا در افغانستان مقاومت میکند اعلان حمایت کرده است. دعوت امامعلی رحمان به فرانسه هم پس از آن اعلان شد که او شدیداً از حکومت طالبان و نادیده گرفته شدن حق تاجیکان در حکومت آنها انتقاد کرد. از این رو به باور کارشناسان موضوع محوری در صحبت با پرزیدنت فرانسه افغانستان خواهد بود. حتما مقامات تاجیکستان این دیدار و گفت و شنیدها را برای تحکیم اعتبار رئیس جمهوری تاجیکستان و دریافت کمک‌های هنگفت اروپا برای نگهداری موج احتمالی پناهندگان از افغانستان استفاده خواهند بود. مومین، مخالفان تاجیک نیز در چند شهر اروپا به سفر امامعلی رحمان اعتراض کردند. سبب اصلی اعتراض آنها چی است؟ بله شهلا، مخالفان تاجیک از جمله اعضای سازمان ممنوع گروه 24 و حزب ممنوع نهضت اسلامی در تاجیکستان در آستانه سفر امامعلی رحمان به اروپا از اتحاد اروپا و همچنین رئیس جمهور فرانسه خواستند چند طلب آنها را به امامعلی رحمان برسانند. مقامات تاجیک اکثر آنها را به اتهام تروریسم و افراطگرایی جستجو میکنند، ولی آنها این اتهام را نادرست میدانند و خود را مخالف حکومت مینامند. کمیته شهروندی نجات گروگانها و زندانیان سیاسی قرارگاهش در پولچه از مقامات اروپایی از جمله ماکرون خواست از امامعلی رحمان آزادی مخالفان سیاسی را تقاضا کنند. از سال 2015 به این سو آلمان و لهستان، فرانسه و کشورهای دیگر اروپا صدها شهروند تاجیکستان را همچون پناهجو پذیرفتند. در میان آنها جانبداران حزبی حالا در کشور ممنوع نهضت اسلامی، گروه 24، خبرنگاران و تاجران و حامیان حقوق نیز هستند. دیروز مخالفان تاجیک خواستند در بروسل اعتراض کنند ولی به آنها اجازت ندادند. امروز در پولچه و لیتوا تعداد خردی مخالفان در نزد نمایندگی های اتحاد اروپا اعتراض کردند. امامعلی رحمان شام 10 اکتبر به اروپا رفت و تا 14 اکتبر در آنجا خواهد بود. سپاس برای صحبت. بحث زمین میان چند عضو عائله در مسجد نه تنها آنها را به همدیگر دشمن کرده است، بلکه یکی را به بیمارخانه رساند و دومی را به کرسی عیبداری نشاند. ولی ظاهرا حتی دخالت مقامات محلی و حکم دادگاه نیز نتوانست به این جنجال چند ساله نقطه گذارد. فرزان محمدی در همین باره گزارش می‌دهد. دادگاه ناحیه مسجد یوسف رجبزاده جوانی را که پسر عمه‌اش را با 5 شاخ زخمی کرده بود 5 سال از آزادی محروم کرد، ولی بر اساس قانون عفو از 3/1 حصه جزای او کم کرده خواهد شد. اما نزدیکان جبردیده از این حکم ناراضی اند. مفتش دلر مامان نشان اون رو پاره کرده بود.
سود اعتقاد کرد که سود نه پرکار به نظر نه سود باید دیگه پاره نبود. اکنون چی نیت دارید؟ ما نیت داریم که بالا به کساسیون جهل بالا به شکایت کنیم، شکایت خودمونه. ما که این خاتمه نمی‌یابد به کار. فرهمند جمعیان جوانی جبر دیده بنابر تشخیص طبیبان از قفس سینه و شش ضرر دیده بارها جراحی شده است. پدر فرهمند میگوید برای طبابت پسرش بیش از 20,000 سامانی خرج کرده است ولی هنوز معالجه دوام دارد. 13,000 جبران در اوله کرد اما نهایی که خوابت و دیگر موندگی شود جبران هیچ نکرد. من در سود پرسید سود من گفتم جرمی رجبزاده از روی ماده قصداً رسانیدن ضرری وزن به سلامتی بررسی گردیده است که از 5 تا 8 سال زندان را پیش بینی کرده است. خودی او آن وقت راضی نشده بود درباره حادثه با ما صحبت کند. نزدیکان جبردیده حادثه را به بحث زمین ربط می‌دهند. 6 خشو تبار 3 سال است که با دخالت مقامات محلی نیز نمی‌توانند در تقسیم زمین به مراسا رسند. ولی پدر یوسف رجبزاده محمد رازق سنگینوف و رهبر خواجگی دهقانی مهر میگوید حادثه به بحث زمینی که حالا مال اوست ربط ندارد. سبب بحث نکن همون سیم برق تو سیم تو از زمین گیری گوی من پیچیدی گوی من خب کشتنش ممکن یا ما هم به ضرر رساندنش ممکن بیو بچه همین سیم برق از زمین بردار وای تو خیلی دشنو میتید خب بین هرشون زنازنی میشن. اما استا عزیز جمعیف پدر جبریده ادعا دارد زمینی که آنجا پسرش را زخمی کردند از آنهاست. بحث سری 5 هکتار و 10 صد یک زمین می رود که حالا در اختیار محمد رازق سنگینوف و همسرش حنیفه سنگینوف است. خواجگی دهقانی سنگین سفر در جماعت شهرک بوستان این ناحیه ماه اوگوست سال 2018 به خواجگی دهقانی مهر تبدیل نام کرد. ناراضگی چند عضو این عائله زمان سر زد که مقامات هنگام باز تقسیم زمین 4 نفری آنها را به سهم گذاشت. رادیو آزادی اولی ماه ایون در این باره گزارش داده بود و ضمناً بحث سر این زمین همانا ادامه دارد. فرزان محمدی، رادیو آزادی، ناحیه مسچاه. برنامه را ادامه میدیم. یک دانشمند توجیک ادعا دارد به اختراع نوعی جدید سمنت موفق شده است که برای طبیعت بی‌ضرر و از نقطه نظر اقتصادی ارزان است. هرچند خود عبدالجلیل میرجمالوف میگوید سمنت اختراع کرده او از سوی آزمایشگاه‌های مستقل و یا بین المللی آزمایش، تصدیق و یا رد نشده است. همچنین تاکنون یگان کارخانه سمنت براری نیز تصمیم نگرفته است که با این شکل محصولات استحصال کند. برای یوسفی موضوع را ادامه می‌دهد. پس از 15 سال جستجو و آموزش، عبدالجلیل میرجمالوف استاد دانشگاه تکنیکی تاجیکستان به کشف نوعی سمنت دست یافت. برای اختراع سمنت نوعی کشف نموده اش تمامی منطقه های کوهستانی تاجیکستان و گوشه های مختلف دنیا را جستجو کرده است. آخر یافتم که گلیجی فنیانگو این جایی که انگش میسوزد از همون گرفته همونه اون طلباتی استاندارد دولتی گوست میگن همینه همه باید طلبات جواب داد همشه همینه ترکیبش آموخته همون کوبیکای ساخته تگی پریس بمونده و شکسته دیدیم که همین جوابگو هست یا نیست. خصوصیت خاص سمنت کشف کرده میرجمالوف آن است که منبع اشیای خام کانی انگشتی در طبیعت سوخته شده با شمول تاجیکستان در کشورهای انگشت شماری دنیا وجود دارد. این نوع سمنت با آب و نمک‌ها تاب‌آور است و برای بنیاد انشاءات زیر آب خصوصا نیروگاه‌های برق آبی موافق دانسته می‌شود. برای این کشفیاتش میرجمالوف پتنت یا سند تصدیق کننده اختراعات را از مرکز پتنت تاجیکستان دریافت کرده است. شمسواد 1 میلیون تن سالانه اقتدارش اگر همین 1 میلیون تن به این نمیپزن پولی بسیار نمیرد علاوه میکنن که میگه تمام 40% 1 میلیون نه 1 میلیون 400,000 تن سیمه میبرد میلیون تن با گازی کربن نمیپرتاد 400,000 با نمیپرتاد 30-40% پرتو گازی کربن هوا کم میشه. سمنت اختراع کرده میرجمالوف از سوی آزمایشگاه‌های مستقل و یا بین المللی آزمایش، تصدیق و یا رد نشده است.
корхонаҳои коркарди сементи тоҷикистон мегӯянд, дар шароити феълӣ ба тавлидот ворид кардани сементи ихтироъкардаи Мирҷамоловро надоранд, зеро ҳоло бо иллати пандемия марзҳо баста аст, ворид кардани таҷҳизоти нав фароҳам нест. сементи ихтироъкардаи Мирҷамолов ба навъи сементи путсолон шомил мешавад. корхонаҳои истеҳсоли сементи тоҷикистон асосан навъи портланд семент тавлид мекунанд. ҳоло дар тоҷикистон 16 корхонаи истеҳсоли семент фаъол аст, ки солона бештар аз 4 миллион тонна семент тавлид мекунанд. бештар аз 1 миллион тоннаи он ба хориҷи кишвар содир мешавад. шумо барномаи ахбори озодиро тамошо доред ва ҳоло меравем ба ҷануби тоҷикистон. як ҳайати байналмилалии бӯстоншиносон дар ноҳияи Ховалинг муҷассамаҳои фавқулода қадимиро пайдо карда ва муддатест дар он ҷо таҳқиқот пеш мебаранд. маҳмудҷон раҳматзода ҳамкорамон дар минтақа мегӯяд, ковишҳои ахир ин тахминро тақвият мебахшанд, ки ин иқоматгоҳи одамҳои ибтидоӣ эҳтимол 1 миллион сол қабл бунёд шудааст. ин деворҳои баланд деворҳои чинӣ нест. маконест, ки як ҳайати 40 нафараи археологҳо барои бозкушоии майдонҳои тарихии Ховалингро шабеҳи деворҳои чин оро додаанд. ковишҳои археологӣ 3 соли пеш дар Ховалинг шурӯъ шуданд. нигора ва сангпораҳое ки аз минтақаи Кулдара, Хонақо 1-2 ва оби мазори Ховалинг пайдо шудааст, 800-900 ҳазор солро нишон додааст. Предварительный возраст соответствует где-то 30 сол пеш тахмин мешуд, ки синни ин сохтмон 800-900 ҳазор сола аст. ҳозир ҷомеаи ҷаҳонӣ, ки бо омӯзиши қаъри ин макон машғул аст, тахмин мекунад, ки муҷассама пештар бунёд шудааст, яъне тахминан 1 миллион сол пеш. этого памятника будет древнее, больше миллиона лет. таърихнигорон ба 3 гурӯҳ тақсим шуда дар маконҳои таърихӣ ковиш гузаронидаанд. ковишҳо исбот кардааст, ки хоки Ховалинг то 45 қабат аст. аз қабатҳои 11ҳум ҳангоми ковиш нигораҳои сангӣ пайдо шудааст. вахшбахтона соли 1980 дар ҳамин қади Кулдара қабатҳои хок муайян карда шуд. аз қабати хоки 11ҳум ба 12ҳум 30 қабата хок олоту асбобҳои ёфт шуд, истиқоматгоҳи одамои ҷамоаи ибтидоӣ ёфт шуд, ки дар он вақт умри 850 ҳазор сола тасдиқ карда шуд. баъди пошхӯрии Иттиҳоди Шӯравӣ ин аввалин ковишҳои тарихӣ дар ҳудуди Ховалинг ба ҳисоб меравад. дар ин экспедитсия муҳаққиқон аз Русия, Дания, Шветсия, Олмон, Эрон ва Норвегия иштирок доранд. онҳо талош доранд дар ин ковиш исбот кунанд, ки одамони ибтидоӣ чӣ гуна аз Африқо ба Осиёи марказӣ омадаанд. то давраи пош хӯрдани давлаи шӯравӣ дар ин ҷо олимон аз тамоми дунё меомаданд ва баъди пош хӯрдани давлати шӯравӣ ин якумин экспедитсия мебошад, ки зиёда аз 10 давлат дар ин ҷо иштирок карданд. ин сангҳоро бостоншиносон аз минтақаи оби мазор пайдо кардаанд. инчунин моҳи июни соли 2021 бостоншиносон макони таърихи лоҳути чорро бозкушоӣ намуданд. муҳаққиқон мегӯянд, дар ин минтақа бойтарин коллексияҳои осори сангӣ нуҳуфта аст, ки тақрибан 500 ҳазор солро дар бар мегирад. таърихнигорон ҳоло он чизеро пайдо карданд, ки аллакай нишонаи миллион сол будани Ховалингро исбот хоҳад кард. корҳои бостоншиносӣ дар ин минтақа рӯзи 12 октябр ба охир расид, аммо қарор аст соли 2022 ковишҳо дубора шурӯъ шаванд. маҳмудҷон раҳматзода, озодӣ, Ховалинг. бинандагони азиз, 15 дақиқае ки дар ихтиёр доштем ба поён мерасад. сипос аз якояки шумо, ки то ин лаҳзаҳо бо мо будед ва чун ҳамеша хабару гузоришҳои дигар дар сомонаи радиои Озодӣ зер нишони www.ozodi.org гузошта шудаанд. гузоришҳои видеоиро метавонед дар саҳифаи Озодӣ видео дар YouTube тамошо кунед. мулоқоти навбатии мо фардо дар барномаи Сархати рӯйдодҳост. худро эҳтиёт кунед ва худо нигҳбон.